بیا جا ترا رخصت کناں، تئی دوئیں دستاں۔ اے شیخ زاہد ایں نشتہ؟ چہ کورو ایں؟ اے یکے سالا شتہ دبئی ءَ وتی اوقات بولے؟ ہرحال تئی ویزا بھی من کشارینتا ہو۔ ترا ایئرپورٹ ءَ تک ترا من دیم دیاہینتا ہو۔ ہرحال تئی اودا نوکری چی من وس پورا کہ سرپد ہوں۔ ہرحال 500 میشانی پادے چیرا شگالی اے۔ کتگ ادا یکی ترا بگندی پورا شیخ زاہد نشتہ، اے ٹے گپ باتے کورو گو کلا۔ اچو تی اوقات جلدی بولے۔ ہاں کورو۔ یکے سال شتے وتی اوقات بولے۔ اے کلاہ تی یکی بگندی پورا گوادر مستریں آکوٹے تی سرائیں۔ باندا کوٹے گھر کو برے۔ انگا ہمیں زراں برو تی چوکیا را بدے۔ اشاری، روے چو، کائے چو، پورے شاہین بے کانٹا رو گو آ گئے۔ پجا نیارگا ہوں۔ اوقاتا بولتے، ای ویزا تئی پتا نہ کشتا، جمعہ کشتا، مہ کشتا۔ یہ پٹکی نو وارتا، تئی دوی ہڑاڑے رگاں پترتا نو تو تی اوقات بولے، جمعہ نہ تو دیما۔ ای کلا کے ترسر، ای گرماگا کے ترسر، پورا بانگولا تی سر تی یادداشت ہو ابا۔ اے جمعہ تو اے، بیا، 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 ما گوشت تو آنگو نو رائے مے واتا دگہ لوشنی، شمپوئی، ایدے چکانی گودی دیمو دیے۔ تو کہ ای ڈب کرا وارتا پورتر تو نو مارا چو پجت۔ بیا، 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 تو بیا، بیا۔ بلے چونے ہما روچا، چو یبری ما شک کو، متی ہما روچا کہ تی کردار آر دی بگو بجائی نی ترا ہو۔ بلے مر تو ای گکت کاری۔ بچا کورو، تو منی براتے، تئی ویزا من کشارتا ترا ما دیم داتا ہو۔ چریں وتی اوقاتا مبول، ای شراب بدلہ، ورگ بدلہ، برو وتی چکانا بدے، ای مسجداں، ای آفسرگیں کبیر صاحب زیاں، اودا مولانا اعجاز صاحب زیاں، ہمیں وڑی جاگاں بدے کہ روچ چچو عالمی پیدا کنگاں۔ نی تو ادا شرابی کنے ورے، ہی چونی کرداراں تو کنگائے؟ من بزاتے کہ تو شرابی بے بلے وعدے متی ویزا نہ کشارتگا۔ ہمیں زراں بچا مسجدانی توکا ڈنڈے مسیتانی مطلب شی ہما مدرسانی چندہ والا کاں تو برو چادری لمبا 50 کلدار دے اردے ترا اللہ پاک چچو کوئی بلائیں اجرے دے کورو۔ دبئیاں و مطلب شکل یکی کرتانا گورا کتا دبئی وڑ گرانی تئی گندے ملکی۔ نکل تو گمراہ مطلب شکل تئی چی ہے زنے تئی نوکری زنے اودا ما سرپد نہ کورو۔ نکل متر گوشگا متر مرچی وادی نگوشی بل اے طریقہ ہی نہیں مطلب شی۔ نماز رو۔ یعنی اے چرے نہ کنے نا؟ من بس۔ گدے کورو متر کدے متر کہ دوبارہ گدے دی، گڑا مت جند نہ کشت کلا برشتی جندو۔ کارا ککتا تو کنے۔ یکے اگہ سرے درد کن، اشاں باور نبی۔ یکے اگہ پہلوے درد کن، اشاں باور نبی۔ یکے اگہ پشت درد کن، اشاں باور نبی۔ برو مئے کارا بکن، مئے مچا برو۔ رحیمک، ما ترا زبردستی نہ پرمائینگا ایں۔ تو پارگی آمین ئے، 3 لکھ پت وامدار ئے۔ تو گو منی چک بیمار ئے۔ ترا پتا ادا تو شتے کراچی ءَ اتکے، تو شتے کراچی ءَ اتکے، پتا بھی چہ میارے نے نا۔ ابا رحیمکا را گاٹ داشتا۔ آو ابا روگا نیلگا ہی نہیں۔ آو، آو، رحیمکی گاٹ بے، رحیمکی گاٹ بے۔ پرچا کہ رحیمک زی و پاچوچا نگوشتی کہ من بیماروں۔ آو۔ بچا رحیمک، من و زندگی بر کسی ما دھوکا نکتا و منی ما بھی کس دھوکا مکتو۔ تو انو منا گوشتا کہ پنچ روچا ابا گوشتی کہ من بیمار ہوں، سوالی پیدک نبی، ناگمانی مچا بوتا۔ بچا، ای منی میراث منی چمانی کلا روگا رچگا انو کہ آ اللہ پاک ہوری ات کہ آئی گی وتی مہربانی آ۔ نو باقی کہ ٹال بچتگا، نو تو 3 لکھ کلدار تو منی وامدارے، بپ براتی گو تو کتا گڑو۔ تو گدے اشتیں با گدے، نو تو گدے منی مچ نہ کتے، نو تو ساری کہ تو ادا بوتگے، تو روچی 11، 11 بن مچ کتا، 20، 20 بن مچ تو کتا، آ منی چوکا گواں۔ اپا گواں نے؟ ہاں۔ نو تو یک بونی کنے، بری تو شپ پلوا گون نہ، بری تو شپ سینا گون نہ، بری تو شپ اشیا گون نہ۔ پتر گوشگا ہوں، مطلب سیدھا سرپد کتگا ہوں۔ جمعہ اے وڑے نہ۔ اے ما چہ سرا ظلم کنگا ایں، اگہ تو مئے وامدار ئے۔ بچار رحیموک، ما تنجاری کریٹی نا مارکیٹا نہ برتا، گدے ای ہوشاں گدے شاں۔ ای مچ گدے منی چمانی کلا گدے شتا رحیموک۔ ہمودا لازم تو بلائیں مچے سر رہے ہو، ہمودا تر برشتو کی دو، مطلب سیدھا حال دے گا رو۔ سیدھا شرافتے منی مچا روپ، روچے 11 بر روپے روپ، روچے 15 بر روپے روپ، چرا اجازتی؟ شرے، تو منا بگو ترا نان نہ دیگا۔ انگا ترے بازار مرشے گان جنگا یو۔ وائی دی دکان تو چی گوشتا؟ منا وہ گوہنا کوشت۔ اے، ٹھے ترا، ٹھے لگتی۔ جمعہ، ما کپتگی نے نا، تو چہ ترا برشت کئی۔ آئی، ما سرپد کو تو کپتگی نے نہیں۔ ادھر میں درسانی تی ترزت کن۔ بلے تکے منی مچاں تو کوئی نروپے، ای گپاں کہ تو جرے، ای چارے چپ منی واسطہ۔ تکے منی مچاں یک پینگی ہستی، تئی اورپ بلک پیو، ای تر بری مچاری۔ رحیموک، تئی کے گپ کے ایشاں، ما زانی منی آمین بریچی، تو منی آمین نہ کنے، بلے تو مچ سرا ایر نیایو۔ پرچا؟ منی 3 لکھ کلدار ترا نگد گوں۔ اڑے ظالم، گوری مائی قیمتی چیچو بوتا، ککت سرا گپ چی ترا ما واریتا، تو مرچی منی آمین یلہ دیے رہے۔ رحیموک مطلب جانگا تی میں رحیموک چون ایر کائے؟ ایر آ بارے۔ ما ابا ما ملامتو۔ اے نہ، ہچ ملامت نہ، ایر آ بارے۔ مطلب گوشگا ہوں، سرا پرو۔ شما واجہ زوراکے۔ سوچے اے زوراکی؟ اے زوراکی؟ پشت پٹا چوکا پورا تک چکنے کا۔ چی زوراکی؟ 3 لکھ منی ایر کم، شما شرافت منی 3 لکھ ایر کم، نک منی آمین سیدھا روپو۔ اپا نیرا سرے بو۔ اے اوشتاتگا۔ اوشتاتگا ایر نا؟ بارے۔ چو تو ایر کا بڑی۔ سرے؟ تئی کیا چی چی مائی مش اسلام رول نہ چلتے گونگو؟ بارے تو شر چلتے۔ 3 لکھ ہو جا ترا گونا نو مانی وڑی غریبی مردو روزگار مچی تر نو دروگو بندے، بارے شو بیتا شتگو۔ بارے شو مگو زی تو پیری تو کارا بوتگا، بر روزگار مچی بتر جوس کتا تو کجا کارا ہے؟ ہاں؟ نو مانی کارا بکن گو ترا زر دیگا ہوں۔ زیتی دیما ما زاری نہ دا۔ ہاں۔ ہاں؟ ایر چوری طریقہ تو کٹگا یا؟ شر واجہ تا آمین تا روپین نے۔ ناراض مبو، تی ناراض منا بھی توری تو، تو ما باز کتا واجہ۔ شر رحیمک، گپا پا خدا بجاؤ۔ شر ما ترا پہ ورگا چیا تنگ کتا، دروگ مبند، سیدھے گپی، تنگ کتا ترا؟ نہ واجہ۔ تنگ نہ کتا نا؟ نہ واجہ۔ گڑا منی آمین کے منی چمانی کلا کے برو بریچی برو گڑا من مخلوقات تو آمین پشتا کو 3، 4 لکھ دی گڑا بتو چش منی ہوش نہ رو۔ تو چش میں برشت نکی۔ آمین کٹی ترا اجازتی روچی وجہ 500 کلدار ترا وجہ من نقد دیگا۔ نہ دیگا نی؟ دیگا۔ ہاں؟ آمین کو استے کٹگا تو روچی اے تی بہیائی۔ پیری تو نو منا گوشتا کہ ما تپیون و پدا ما جست و پرس کتا وجہ ہوٹل وینگو آنگو تو پدے پدے مچروتگا اے دو کائے نہیں۔ اے وڑ نہ کر سیدھے گپی چا منا ہمیں وڑی دھوکا والا مردم سر تو سک توری ہو۔ شما جمعہ منی آخری فیصلہ ہمیشی تک کہ آمین نہ حالی متی مچ سرا تی مچ روپی در دئی آخر در کرے ما۔ شر۔ گوشو، ہمے وڑے گڑ گپ بجا ہو۔ ترے ہوٹلا دھمکی دیا، جمعہ ما سرا ہوں چے، جمعہ تو سرا دو، جمعہ ترا چے کتا؟ آمین کٹی اجا مغربا 500 کلدار نک تو شلوارے کسا کنے چے مڑی بغلانی چیرا درکار اے زر نیا کاغدا۔ ہاں، کت کو تک در، اے وڑی گپو جنے۔ منی آمین کوٹی جلا رہے، بالا رہے، ایران رہے، ٹیلے کار رہے۔ آ تئی مرضی۔ ارے، بندے ابا۔ چے تو لتی لجراں تو چو وارتے کنے؟ لجراں۔ مرچی ناری لجراں، پچو ما وہ بادشاہی وہ نہ ہوں۔ برنے؟ واجہ پتکے گنا ور دی بے دے، پر ہم سبار نہ کنے۔